هي غزل آهي ته هڪڙو ماڻهو آهي جيڪو اهو تصور ڪري ٿو ملڪ کان پري ته منهنجي ملڪ ۾ هينئر ڇا ٿيو هوندو مٺن جي ملڪ تي هينئر گلابي گل ٽڙيا هوندا مٺن جي ملڪ تي هينئر گلابي گل ٽڙيا هوندا ڪري ڀنورا ته ڀون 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 مٿي موتين مڙيا هوندا مٺن جي ملڪ تي هينئر گلابي گل ٽڙيا هوندا سيارو سي هيڏو آهي مگر عادت ملاحن جي سيارو سي هيڏو آهي مگر عادت ملاحن جي ڪاهي ڪينجهر اندر ٻيڙا سويرو سي گهڙيا هوندا مٺن جي ملڪ تي هينئر گلابي گل ٽڙيا هوندا پر اهو به ياد ٿو ڪري ته متل هت موج ۾ هونديون ڪچهريون قرب وارن جون متل هت موج ۾ هونديون ڪچهريون قرب وارن جون وري ڪي حج ۾ هر هر ڪري چرچا چڙيا هوندا مٺن جي ملڪ تي هينئر گلابي گل ٽڙيا هوندا ٻيو اهو تصور ٿو ڪري ته گهڙن سان گهيڙ تي هوندي لڏي هو لاڏ مان آئي. گهڙن سان گهيڙ تي هوندي، لڏي هو لاڏ مان آئي. پوء سوين ات سولنگي يوسف نهاريندي ٿڙيا هوندا. مٺن جي ملڪ تي هينئر گلابي گل ٽڙيا هوندا. تون ڪوئي عاشق ته ناهين، چيم هائو سائين. چيائين ته تون ڪوئي عاشق ته ناهين، چيم هائو سائين. چيائين ته مون کي تون ماڻڻ ٿو چاهين، چيم هائو سائين. چيائين ته پنهنجي ٿو هستي وڃائين، چيم هائو سائين. چيائين ته خواري ٿو آسان ڀائين، چيم هائو سائين. پوء مرڪي چيائين ته مدهوش آهين، چيم هائو سائين، چيم هائو سائين. احمد خان مدهوش جي انهن سٽن سان اسان جي هن ڪچهري ۾ سائين فدا يار محمد شر صاحب هاڻي هاڻي پهتو سائين جن کي اسان ڀليڪار چئون ٿا وڏيون مهربانيون سائين يوسف سولنگي کان اڃا به غزل ٻڌنداسين جيڪو خاص طور تي هڪڙو نظم سائين جو جڳ مشهور نظم آهي ۽ ڏاڍو طويل نظم آهي جيڪو پاڻي ۽ بند جي حوالي سان آهي ته ان بند جي ڀڃڻ واري انداز کي عاشق ڪيئن ٿو بيان ڪري پنهنجي محبوبا سان سو اهو غزل سائين کان نظم ٻڌنداسين ان کان پوء وري آئون اوهان کي ڪجهه شاعري ٻڌائيندس جي سر. جڏهن نيڻ مون ڏي خماريل کڻي ٿي خدا جو قسم اي سڀن کان وڻي ٿي جڏهن نيڻ مون ڏي خماريل کڻي ٿي خدا جو قسم اي سڀن کان وڻي ٿي وڏي وٿ واقعي تنهنجو آهي ڀائڻ ۽ معراج مون لئه توکي آهي چاهڻ تنهنجي چوڙين جي ڇڻ ڇڻ ٿي جيئاري جڏن کي، لوڏي وار جي تون ته لوڏي پو وجهين ٿي وڏن ئي وڏن کي. ڏٺي مون ڇوڪ ڏٺي مون ڇوڪري نه تو جهي سٺي به، ڏنم توکي مٺي جا ڪٿ ايئن هوندي مٺي ڪا مٺي به. اسين پاڻ پنهنجو ڀانيون ڀاڳ وارا، بلاشڪ برابر آهيون به ڀاڳ وارا، ڇو ته اسان سان ملڻ مهل تون سينٽون هڻين ٿي ته ته ڇو ته اسان سان ملڻ مهل تون سينٽون هڻين ٿي ته مٽجي ٿي موسم بهارون بڻي ٿي مگر هل هي هاڻي سکي تون سڻي ٿي ته پلي ٿي پنهنجو ٿا پاڻي بند ڪن هي جلوا هي جوڀن ٿا جواڻي بند ڪن سڪو هي جي پاڻي ته پوء بهارون نه هونديون گلابي گلن جون پوء قطارون نه هونديون ڪپهه ڪڻڪ ٻاجهر ۽ ڦٽيون نه هونديون ۽ پوء چونڊڻ واريون به تن ۾ مٺيون نه هونديون نه ڪو مال مواڙ نه ڪو کير هوندا نه ڪو رئيس وڏيرا نه ڪو هي مير هوندا خدا نه ڪري خدا نه ڪري پر سنڌ ويران ٿيندي هي فردوس پنهنجي بيابان ٿيندي.